Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. كنا شفنا l'imparfait. Aujourd'hui, on voit le passé simple. غادي نشوفوا اش كيتستعمل، شنو هي لا فالور الاستعمال الاساسي ديالو، وغنشوفوا بعد لا كونجوغيزون ديال بريمي جروب، دوزيام جروب، تروازيام جروب، تيرمينيزون. دونك خاصني نحفظ تروازيام جروب، خاصو يتحفظ عن ظهر قلب، خاصو يتحفظ لاني غنستعملو في لو كونت السابعه الدوره الاولى والدوره الثانيه في السرد، وغنستعملو بالنسبه للتلاميذ ثالثه اعدادي في الدوره الثانيه في القصه القصيره. قصه قصيره نبداو. لو باسي سامبل يستعمل فقط كتابيا، لا يستعمل شفويا. ملي كنكون مثلا في لاكلاس كنتكلم مع التلاميذ ما كنستعملش الباسي سامبل، ما كنقول لهم جي فاسي نوزي فاسام فوزي فاسات إلزي فاسير. كيستعمل فقط كتابي. هو زمن سرد، زمن الروايات او السرد، يستعمل في الحكايه، في لافابل، في القصه القصيره، في الروايات. فين كنستعملوه؟ ملي كيكون عندي واحد المشكل، واحد التغيير، واحد العمليه قصيره. دونك في لو شونجمون حكايات، في لي زاكسيون الاحداث، في الحل، حتى في النهايه. اما في البدايه لا، البدايه كنديروا لامبارفي. هو كيكسبريمي واحد لاكسيون قصيره، اكسيون كورت، اكسيون قصيره، اكسيون سريعه. دونك مثلا لو تيليفون صونا، تليفون صونا، هذيك صونا واش عمليه طويله ولا عمليه قصيره؟ صونا في جزء من الثواني، جزء من الثانيه، يعني بالزربه كنقولوا ماشي بحال التليفون. لو تليفون صوني شحال هو كيصوني يعني. اكسيون سودين كتكون فجأة. كنا نلعب فجأة دازت واحد الطوموبيل. nous étions dans le jardin soudain une voiture passa. هاد باسا راه اكسيون سريعه بزاف، دازت في اجزاء من الثانيه. ما غنديروش لامبارفي. الباسيون كيصلح كيوصف لنا اكسيون اساسي، اكسيون برينسيبال، لو بريمي بلان. اما لامبارفي اكسيون حدث ثانوي. كنت في المقهى، كنت في المقهى، كنت اشرب الشاي فجأة. بيان. دونك اش قلت؟ قلت ان لامبارفي كيكسبريمي ليا واحد لاكسيون طويله، هو الحدث الاول. لو تليفون فيبغا هو الحدث الثاني. دونك كنت في المقهى، كنت اشرب، يعني اكسيون طويله شحال وانا كنشرب اتاي. فجأة صون لي التليفون. دونك جيتي جو بيفي لو كافي، هذه لاكسيون الاولى في لامبارفي. تبعتها واحد لاكسيون قصيره في الباسي سامبل، يعني اكسيون قصيره قطعت لي اكسيون طويله. مون تليفون صون فيبرا، هذه هي لاكسيون برينسيبال الاساسيه. كنت اشرب الشاي، هذه اكسيون ثانويه. انا ما كيهمنيش نشرب الشاي او كنت في المقهى، اللي كيهمني انا هو التليفون فيبرا. ملي فيبرا التليفون يعني هذا هو المهم، غيكون عندي احداث اش وقع. غادي كذا، ربما خبر سيء، ربما خبر حزين، او خبر مفرح. دابا غنشوفوا لي تيرمينيزون. بريمي جروب، دوزيام جروب، تروازيام جروب. بريمي جروب، دوزيام جروب ساهلين. تروازيام جروب اللي صعيب شويه، فيه ثلاثه لي تيرمينيزون. بريمي جروب ا اي، AS, A, AM, AT, R. بالنسبة للكونت أنا كيهمني A R. بالنسبة للتروازيام اني خاصهم يحفظوه كامل. دونك مثال: Je chantais, tu chantas, il chanta, nous chantâmes, vous chantâtes, ils chantèrent. Je dansais, tu dansas, il dansa, nous dansâmes, vous dansâtes, ils dansèrent. نفس اسم لامبارفي. الافعال اللي كيخلقوا لي مشكل هما اللي كينتهوا بالجي او ار والسي او ار. جي او ار، سي او ار. دابا غنشوفوا الفيرب nager. Le verbe nager. Donc je nageais, tu nageas, il nagea, nous nageâmes, vous nageâtes, ils nagèrent. ils nagèrent. Donc je nageais، خاصني نزيد واحد او. علاش؟ غتبقى ليا جو ناغي. tu nageas، خاصني نزيد واحد او، غتبقى ليا tu nagas. il nagea، خاصني نزيد واحد او، غتبقى ليا il naga. nous nageâmes، vous nageâtes، ils nagèrent. هنا ما غنزيدش او لان عندي او. il nagèrent اصلا كتنطق جو. نفس الشيء بالنسبه للفيرب سي ار. جو بلاسي، الا ما درت سيدي غتقرا جو بلاكي. tu plaças، il plaça، nous plaçâmes، vous plaçâtes، ils placèrent. ما كنزيدش ما كنزيدش دوزيام جروب: je finis، tu finis، il finit، nous finîmes، vous finîtes، ils finirent. ديما عند nous vous ما تنساش ليا شابو. nous et vous. n'oublie pas chapeau، accent circonflexe. troisième groupe اللي فيه المشكل. troisième groupe اللي فيه واحد شويه خاصو داكشي يتحفظ. عنده ثلاثه لي تيرمينيزون: اس، اس، IT، im، it، ir. Donc im chapeau، it. US، UT، UM،
ut, ur. Un, ام، انت، انغ، انت. دابا نشوفوا الافعال ديال التروازيام جروب اللي كينتهوا ب اي اس. اي اس نعطيكم بعض لا ليست، واحد اللائحه ديال الافعال، واحد لا ليست ديال الافعال كينتهوا ب كينتهوا ب اي اس. صايب الا عرفت غير الاول الاخرين ساهلين. بارتير، جو بارتي، tu partis، il partit، nous partîmes، vous partîtes، ils partirent. Sortir. Sortir, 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 sortir. Mettre. Mi, mime. Pris, pris. Dit, dîme, dites. Fit, c'est le verbe faire. Attention, F et S. Le verbe faire. Je fis, tu fis, il fit, nous fîmes. Naître. Je naquis, tu naquis, il naquit, nous naquîmes, vous naquîmes. Entendre, j'entendis. Rendre, je rendis. دابا هادو كينتهوا ب اي اس، اي اس، اي تي، ام. دابا غنشوفوا اللي كينتهوا ب يو اس، يو اس. بيان، بالنسبه للافعال كينتهوا ب يو اس خاصنا نحفظهم. لو فيرب اتر، je fus. Attention, le verbe faire, je fis, et S. Le verbe être, je fus. Je fus, tu fus, il fut, nous fûmes, vous fûtes, ils furent. Il y a كنا ولكن أكسيون قصيرة. Il fut أكسيون قصيرة. Avoir, u, ut, ما كنقولش كنقولو u. Pouvoir, pu, pume, put, pur. Savoir, sume. Vivre, vécu. Vouloir, voulu. Devoir, dû. Courir, couru. Boire. اش كتلاحظ هنا غالبا الافعال كنحصل على participe passé ديالهم. J'ai pu, j'ai su, j'ai vécu, j'ai voulu, j'ai couru, j'ai dû, j'ai bu, j'ai lu, j'ai cru. هادو dû, couru, bu, lu, cru. دابا نشوف الفيرب تروازيام تيرمينيزون خاصكم تحفظوا. كاينين قلال الافعال هما الفيرب venir، le verbe tenir. venir، tenir. دونك شوف ليا. venir، je vins، tu vins، il vint، nous vîmes، vous vîntes، ils vinrent. الافعال كتصرف بحال venir. revenir، convenir، intervenir، prévenir، subvenir، intervenir. intervint. Donc, tenir, je tins، tu tins، il tint، nous tîmes، vous tîntes، ils tinrent. revenir, je revins، tu revins. retenir، je retins، détenir، je détins. Donc entretenir، j'entretins. الى هنا كنتهي الفيديو ديالنا. نتمنى انكم تكونوا استفدتوا. الى اللقاء في فيديو جديد ان شاء الله.